صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد دل یا دل بنایا تعریف لئی زبان اکھیاں بنایا آپ دے دیدار واسطے دل یا دل بنایا تعریف لئی زبان اکھیاں بنایا آپ دے دیدار واسطے اللہم صل علی سیدنا ومولانا محمد اللہم صل علی سیدنا ومولانا محمد حجر اسود تو کس نے سوال کیتا تیرا رنگ بھی اینا کالا ہے تیرے اندر کیڑی خوبی ہے تینوں ہر کوئی چمن والا ہے حجر اسود نے مڑ کے جواب دیتا مینو ساری دنیا تا چم دی مینو ساری دنیا تا چم دی مینو چم گیا کملی والا اللہم صل علی سیدنا ومولانا محمد دل یاد لئی بنایا تعریف لئی زبان اکھیاں بنایا آپ دے دیدار واسطے اللہم صل علی سیدنا ومولانا محمد